مرچی مئے شمئے حدیث، حدیث سبق، اے حدیث ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا يرد الدعاء بین الاذان والاقامہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، لا يرد، واپس نہ بیت، الدعاء، دعا، بین الاذان، درمیان بانگے، والاقامت، اور اقامت۔ یک رندے پدا ترجمہ گوش دارے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتا، فرمائنتا، درائنتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا يرد، رد کنگ نہ بیت، واپس کنگ نہ بیت، الدعاء، دعا، بین الاذان، بین، درمیان، الاذان، بانگے، والاقامت، اور اقامت۔ اے حدیث ءِ مفہوم اے وڑا ایں کہ ہر مردمے بانگے گو اقامت درمیان دعا بلوٹی، اللہ تبارک و تعالی آئی دعایا قبول کن۔ آئی دعا واپس کنگ نہ بی، مطلب اش کہ آئی دعا لازم اللہ تبارک و تعالی قبول کن۔ بانگ کہ بیت، بانگا چہ بعد درمیانا وقفہ ہستیں، مثلاً 15 منٹ، 20 منٹ، اور یا سنتی مردم وانی، اور اے درمیانا مردم تاکہ اقامت نہ بیتا نماز واسطہ، اے درمیانا مردم دعا بلوٹی، اے دعا، اے ٹیم اور دعائے اللہ تبارک و تعالی نزدیکا قبولیت وقت ایں۔ دعا ہر وقت انسان اللہ تبارک و تعالی چہ ہمے امید بلوٹی کہ اللہ قبول کن، اور یقیناً انشاءاللہ مسلمان بدل صدق اللہ تبارک و تعالی چہ بلوٹی، اللہ رب العالمین آئی دعایا رد نہ کن۔ بلے لہتے انچیں جاگہاں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگن گو کہ آ وقتا مردم کہ دعا بلوٹی، آ وقت گیشتر قبولیت درجہ داریت اور آ مستجاب وقت ایں۔ اللہ تبارک و تعالی آ دعایا آ ٹیما قبول کن۔ یکے ہمیشیں کہ مرچی ما شما اے حدیثا وانت کہ اے ٹیما بانگے گو اقامت درمیانا ہر مردمے دعا بلوٹی، اللہ رب العالمین اے دعایا رد نہ کن۔ اور اے دگہ مختلف مقامات ہستاں، لہتے جاگہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ایں کہ آ وقتاں دعا زیادہ قبول بی۔ یکے الثلث الاخیر، شپ آخری حصہ، تہجد وقتا، اے ٹیما ہوں انسان دعا زیادہ قبول بی۔ اے ٹیما اللہ تبارک و تعالی آسمان دنیا کیت اور دستاں دراج کن، گوشی ہستیں چشیں مردمے کہ چہ منا بلوٹی کہ ما آئیا بدیاں۔ ہستیں چشیں حاجت مندے کہ وتی حاجتا چہ من بلوٹی، من حاجتا پورا بکناں۔ ہستیں چشیں گناہانی معافی لوٹوکے، من اے گناہاں معاف بکناں۔ اے شپ آخری حصہ یعنی تہجد وقتا، فجر نماز چہ پیسر پیسر، اے ٹیم ہم دعائے قبولیت وقت ایں۔ اور دگہ یک وقتے قبولیت جمعہ روچے ایں۔ جمعہ روچا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے یک ہنچیں وقتے ہستیں کہ آ وقتا، آ ٹیما، آ گھڑیا اللہ تبارک و تعالی دعایا رد نہ کن۔ اور مخصوص نہ ایں فجر نماز چہ بگر تا مغرب نماز تک صحابہ کرام ہمے ٹیم شواز کتا۔ بازیں علماء گوشاں و صحابہ کرام فجر نماز چہ بعد شواز کتا، مثلاً دعا لوٹتا۔ و بازیں علماء گوشاں کہ ہمے درمیانا کہ امام کیت نندی، منبر سرا نندگا، ہمے ٹیم دعا قبول بی۔ اور بازیں گوشاں کہ عصر بعد بگر تا مغرب اے درمیانا اے قبولیت وقت جمعہ روچے۔ تو خیر، اے مختلفیں اقوال، بلے بہتر و شرتر ہمشی کہ عصر چہ بعد بگر تا مغربا صحابہ کرامانی اثر ہستن نشتگا۔ آہاں اے ٹیم بہ دعا قبولیت وقت شواز کتا۔ مطلب شی جمعہ روچا یک ساعت، یک گھڑی اللہ تبارک و تعالی آ دعایا قبول کن۔ اور دگہ ہمے وڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہور وقت اللہ رحمت رچگا، اے ٹیم ہوں دعا سک قبول بی۔ و سجدہ وقتا ہم ما شما چو گوستگیں سبق توکا ما شما وانت کہ سجدہ توکا ہوں انسان دعا قبول بی، پرچہ کہ انسان اللہ سک نزدیکا ایں۔ تو ہمے وڑا مسافر دعا، مسافر دعا اللہ تبارک و تعالی قبول کن تو رد نہ بی۔ ہمے وڑا مظلوم دعایا اللہ تبارک و تعالی، آ مردم کہ مظلوم ایں، اسرا ظلم کنگ بی، آ دعا کن، آئی دعا اللہ تبارک و تعالی قبول کن۔ تو ہمے ٹیم مردم کہ مظلوم بی و آئی سرا ظلم بی، ہمے ٹیم دعا خیر بکن وتی واسطہ، پہ مسلمانانی واسطہ، تو ظالم تباہی واسطہ، اے سجیں دعا، اے وقتاں دعا قبولیت ایں۔ اور ہمے وڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ مات پتانی دعا اللہ تبارک و تعالی رد نہ کن۔ تو اے تمامیں وقتاں مختلفیں حدیثاں ثابت ایں کہ اے ٹیم بعد دعا گیشتر قبول بی۔ دعا ہر وقت قبول بی، بلے اے وقتا گیشتر قبول بی۔ دگہ یک حدیث توکا کیت ایں کہ مسلمان دعا ہر حالتا قبول ایں۔ انسان دعا لوٹی، اللہ تبارک و تعالی ہما چیزا آئی عطا کن۔ بلے انچیں بر بی اللہ تبارک و تعالی ہما چیزا نہ داں، بلے دگہ مصیبتی و دگہ پریشانی، بلاہیں آفتی آئی سرا آئیگی، اللہ تبارک و تعالی ہما دعایا ہما مصیبت دیما داریت۔ اور سیمی قیامت روچ اگر اے مردم دعا دنیا توکا قبول نہ بی، قیامت روچ اللہ تبارک و تعالی ایشی ہمینچو کہ دعا لوٹتا اور ایشی بدلہ اللہ تبارک و تعالی آخرتا ہمینچک داں۔ تو اے قبولیت دعایانی بارہ لہتے گپ اتاں۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العزت مئے شمئے دعایاں، مئے شمئے فریاداں قبول بکاں۔ اللہ رب العالمین مئے شمئے خطایاں درگزر بکاں۔ آمین یا رب العالمین۔